السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں محمد ثقلین تے تساں ݙیہدے پئے وے ساݙا یوٹیوب چینل ثقلین ولاگر HD۔ تے اڄ دے مزیدار ولاگ شروع کرݨ پہلے نا تساں کریسو نا ساݙے چینل کوں سبسکرائب تے نال ساݙا فیس بک پیج ہے اتے فالو کریسو تے اتھاں ونڄ کے محبت ونڈیسو۔ ول ٹک ٹاک the account ہے ثقلین بلوچ دے ناں دا، اتھاں ونڄ کے تساں لائک مریسو، ڈوٹ مریسو، اپݨے ناں دا کمنٹ کر چھوڑیسو نا، لو you تھی ڳیا، محبتاں تھی ڳیاں، سلام تھی ڳیا۔ تے اڄ نئی اپڈیٹ کے ساتھ شامل ہوئے ہیں کہ نئی اپڈیٹ کیا ہے۔ ویلے منڈے دا بھائی رضوان نے شادی کر لئی ہے دوسری۔ اے نہیں پتا کہ پرینک ہے یا شادی کر گھدی سی۔ اے نئی اپڈیٹ ولا تہاکوں ݙیسوں انشاءاللہ۔ سمجھ گھنو تساں ݙو ولاگ گھنسو ݙیہاڑی دے، اساں تہاکوں ݙو ولاگ ݙیسوں، کیونکہ جیڑھا رضوان بھائی ہے نا، اوں شادی کر گھدی ہے۔ لو you تھی ڳیا، محبتاں تھی ڳیاں۔ اے جیڑھا ساݙا ولاگ ہے نا، رضوان بھائی دے گھر تساں اپڑیسو، ٹھیک ہے نا؟ رضوان بھائی کوں یار اپیل اساں کرینے ہیں کہ یار توں شادی کر گھدی ہے، ݙسیندا کیوں نہیں پیا؟ کئی عوام آہدی ہے، کئی دوست آہدن، ویور میݙے آہدن پرینک ہے۔ پرینک ہے تاں او ول پتہ لڳ ویسی۔ تے ایݙے ݙیکھ گھنو میں فصل اچ آیا ودام۔ تے ول میں آکھیا اڄ کیوں نہ ویڈیو بݨا گھنوں۔ روح آہدا پیا ویڈیو بݨا گھن تے میں آکھیا ٹھیک ہے، اوکے کر۔ ویلا منڈا انج پریشان ہے، اوندی ساری فیملی پریشان ہے یار۔ چلو اللہ وارث ہے، غلط کم تاں نہیں کیتا ہوں۔ جی ہاں۔ تے رضوان بھائی سے ساݙی اپیل ہے کہ یار ݙسا ݙیوے کہ شادی کیتی ہے نہیں کیتی۔ ویور ساکوں ٻہوں کمنٹ کرن یار، تساں یوٹیوبر ہیوے، انہاں نال رابطہ ہوسی، ساݙا حالے رابطہ انہاں نال کونی۔ انشاءاللہ مزید جیلے رابطہ تھیسی نا رضوان بھائی نال، ولا انشاءاللہ اپڈیٹ ݙیسوں تہاکوں ویوریں کوں۔ تے اڄ دا ولاگ اتھاں ہی کرینے ختم، انشاءاللہ ولا ملسوں نویں ولاگ وچ نئی اپڈیٹ کے ساتھ۔ اللہ حافظ، thank you.